نہ کن۔ گوگل انو ترا گوشگا ایں ٹرانسلیشن کمیونٹی کہ بیا کنٹریبیوٹ بکن، من تئی کارا کناں، ٹرانسلیٹ کناں۔ اودا مشین لگتگاں، اے درستیں کارانا بزنس پوائنٹ آف ویو ءَ چاراں، ایشانی واسطہ اے کار ہمدردی ءِ کار نہ انت کہ بھئی جی بلوچی بلوچانی زبان ءِ گال بوگا ما شر بہ بچاریناں۔ گوگل چہ تو چی لوٹی؟ گوگل پیمنٹ لوٹی۔ گوگل کولیب نامیں جاگہے ہستیں کہ اودا ما وتی کوڈ ءَ رن کناں، کوڈ ءِ تک کسانے تو اگاں لکھ 2 لکھ ٹیکسٹ زرتا، سینٹنسز زرتا، ایشاں رن کنے، وتی مشین ءَ را ٹرین کنے، گوشی ٹھیک ایں۔ بلے ہمے کہ تئی ہمے ٹریننگ ءِ والا کہ سیٹ انت، تئی ٹیکسٹ آں، اگاں 10 لکھ بہ بن، 20 لکھ بہ بن، گوگل کولیب دست چست کن، چیز زر بدے۔ نوں اودا پیمنٹ ڈالرز ءِ توکا بیت، و تری کار کنگی۔ ما اگاں اے کارانی معاملہ سیریس آں، تو منی خیال ءَ اولی چیز کہ ریکوائرڈ ایں، ادارہ اے کار ءِ سرا انویسٹ بکناں۔ و ادارہانی انویسٹمنٹ ظاہر چہ سرکار ءَ کہتے، سرکاری معاملہ اگاں سیریس بیت بدنت تو ادارہ مردم بداراں ڈیڈیکیٹڈ ایں، و کار چمدا چہ دیما شت کن۔ ٹولز آنی گپ بوگ ءَ ایں، مختلفیں اپلیکیشنز آئی توکا انوالو آں۔ جنید صاحب ءَ ما ہمے سوال کنیں کہ بلوچی ءِ تہا مدام اے شکایت کنگ بی کہ کمپیوٹر ءَ یا ویب ءَ مئے کرا on line dictionary, of line dictionary سک باز کم آں۔ اگاں ہستیں یکے کپے کسی ءَ وتی وت جوڑ کتا، آ کستیں فل نہ آں، مکملیں ڈکشنری گوشگ نہ باں۔ تو ادا ما چی بکنیں؟ ادا ڈکشنری ما ہمے انیشل کہ ہما ڈکشنری کہ سید گنج ءَ بیتا، آ استیں مطلب لہتے رینڈم مردماں اسٹوڈنٹ بوتگاں، آیاں یک نیک نیتی ءِ گوما ہما 2000 رند، 2010 ءَ بلکہ آ یک کوششے کتگ کہ انٹرنیٹ سرا آرتگ کہ مردماں ہمے کہ ڈکشنری جند ءَ ادا چہ وتی ٹیکسٹ ہرچی ضرورت سرچ کت کتگ۔ پس دیما انچو بوان بو، پدا یک دو ہمے سنگت ہستاں، آیاں وتی مدد ءِ تحت ءَ دگہ ڈکشنری بنائیت، آئی ءِ رند آ بھی انچو بند بو یا آئی توکا امپروومنٹ نیایگ۔ پدا انچو اپسالا یونیورسٹی ءَ انڈیگا دیستگاں کہ آیاں بھی ایپے بنائیتا، آ انچو سرجم نہ انت۔ تو ادا ما گندگ ءَ کہ ادا بھی یک جاگہے ہستے کہ ما ادا کار کنگ ءِ ضرورت ہے۔ مطلب مارا مطلب ایش کہ ما انڈیویجولی کار کنگ ءَ، مردم کنگ ءَ۔ آ پدا دو روچ چلا چو بالاچ صاحب گو کہ آ ٹول یوز کنگ ءِ واستہ زر لوٹنت۔ اور ظاہر ہے زر انڈیویجول ہے، یک مردمے تنخواہ گرگ ءَ، یک اسٹوڈنٹ ہے، تو آ شوق ءِ حساب ءَ یا ہما انچو ما گو کہ ایموشنل اٹیچمنٹ زبان ءِ گوما است۔ تو آئی تحت ءَ یک برے کنن تی، پدا رند چری کہ نہ بوگ ءَ آئی یلہ کنن۔ تو ہمے وڑ ءَ درو کار کپی چنڈی بوان۔ مایوس ما ناامید ما یلہ دیاں۔ جی ہاں۔ تو ایشی ہمیشہ کہ گپ شمئے کہ بالاچ صاحب انچو گو کہ پدا یک انچیں سسٹمے بہ بی کہ یا پرائیویٹ ادارہ با یا سرکاری ادارہ بنتے، آ یک ریسرچ آرگنائزیشن پچ بکنن کہ آئی کار زبان ریسرچ بی۔ انچو کہ لاہور ءَ یک کسے اردو زبان ریسرچ واسطہ، ہمچنین کیبورڈ ءَ، اردو والا کیبورڈ مطلب درو استعمال کنگ ءَ مرچی روچ ءَ۔ تو آ یک بلاہیں ادارہ آئی وتی زبان ءِ سرا تہنا ریسرچ کنت، دگہ ہچ کار نہ کنت۔ تو اگاں بلوچی ءِ واستہ انچیں ریسرچ ادارے پچ بی کہ اود مردم بداراں، کہ ریسرچر بداراں، جیسے اگاں پی ایچ ڈی کتگ یا بلوچی ءِ توکا یا لنگوسٹکس ءِ توکا، تو آیاں ہائر بکناں۔ تو منی خیال ءَ 10 سال یا 15 سال ءَ بلوچی مطلب ریسرچ ٹھیک ٹھاک دیما روت انشاءاللہ۔ مختار صاحب، بالاچ انو گپا کہ بلوچی زبان انوگیں ٹیکنالوجی گوں کمفرٹیبل نہ انت۔ نوں اے سلسلہ ہمے گپانی دیما برگا مطلب ما دگہ چی کت کنیں، چونیں گامگیج زرت کت کنیں؟ من سک تپاک نہ داریں بالاچ اور جنید دوئینانی ہبرے گوں۔ مطلب اے گپ صحیح ہیں، ما یک فیکٹ ہم دوستی نہ کہ ہما میں مننا۔ سرکاری سرپرستی ءَ مئے ہچ ادارہ بچلت کنے مرچی 60 70 سال ءَ رند گڑا ما ننشت وئی زنگا جنگ نہ اتن کہ اے کار نہ بوت۔ اچھا، سرکار نہ کن اے کار۔ اے کار منا ترا وتی کوپگ ءَ زورگی۔ اور ایشی ترا ہچ زر منی دل ءَ انوالو نہیں۔ منی وتی اوپینین ہے کہ من غلط ہوں۔ ٹیکنالوجی موجود ہے اور ٹولز موجود ہیں۔ اے نہیں کہ ٹولز نیست ہیں، مارا زیرو شروع کنگی۔ یک دو چیزاں کیا کنگ ءِ ضرورت ہے۔ انو منی دل ءَ من کمو کار کتا بلوچی ٹیکسٹ پروسیسنگ ءِ سرا یک دو پروجیکٹ ما انوالو بوتگوں۔ ڈاکٹر نصیر صاحب ءِ یک آن لائن ڈکشنری ءِ ہمے کہ بک پبلش کتا، ایشی کہ کتا، ما ایشانی گوما کار کتا سنگتانی۔ منی دل ءَ مستریں آبسٹیکل کہ استیں آ ٹیکنیکل۔ ٹیکنیکلی اے سینس ءَ کہ بلوچ ءِ انجاری یک جتا ہیں، جتا نہ بلکہ کجام بھی یک ایگریڈ اپن ٹیکسٹ رائٹنگ اسکرپٹ نیست۔ بدقسمتی ایش انت کہ ما درستیں مردم وتی حساب ءَ ایش نبشتہ کنگ ءَ لگا۔ لستیں استاں ادارہ آہاں وتی حساب ءَ جوڑ کتا، بلے ہمانی جندے مردم وتی ٹیکسٹ ءَ را فالو کنگا نہ کہ ای وڑ نوشتہ کنی۔ منی دل ءَ اگہ بوت کن، بلوچستان اکیڈمی اگہ آئی ءَ وتی لکھگ ءِ لکھوڑی ہستیں، وتی آ اسکرپٹ ءَ را اسٹینڈرڈائز بکن، پبلش بکن کہ ای اسٹینڈرڈ ءِ سرا شمارا نوشتہ کنگی، ایشی ءِ اسپیلنگ ای باں یا برانی یا ای گرامر بکن اور ایشی را ٹیگ بکن کہ بلوچستان اکیڈمی ءِ، بلوچ اکیڈمی ءِ مردم اگہ تپاک نداراں، آ وتی یک اسکرپٹے بکن، ہر چیزے کناں، رومنے کناں، عربکے کناں، عربک ءِ تو ویریئنٹے کناں تے، بلے اگر نامے بدیاں، پہچانے بدیاں۔ ہمے وڑ اگاں اپسلا یونیورسٹی ءِ سنگتاں کار کتا، اگاں آ وتی ءَ کنگ لوٹاں، XYZ ہر کہ کنگ لوٹی، منا ٹیکنیکلی صرف یا کمپیوٹر ءَ را اے لوٹی کہ ایشاں نامے بہ بی کہ پلانے۔ جیسے انگلش، انگلش ءِ تو ویریئنٹ است، انڈین انگلش، آسٹریلیا انگلش است اور دومی سیمی انگلش است۔ بلے ما وھدے کہ گرامر چیک کیا رواں یا اسپیل چیک کیا رواں، ما وھدے منشن کناں کہ ما کجام برٹش انگلش ءِ گپاں ہاں یا یو ایس انگلش ءِ گپاں ہاں۔ من دل ءَ اگہ ای پرابلم اگہ سالو بہ بی، مئے کہ ریسرچر کاں، ما وتی ڈپارٹمنٹ ءَ فائنل ایئر ءَ پروجیکٹ کنائیں اسٹوڈنٹ سک شوق کمپیوٹر اسٹوڈنٹاں کہ وتی ما زبان ءِ سر کار بکناں۔ انو بالاچ صاحب ءَ سپروائز کتا، سے گروپاں کار کتا مختلفیں ٹیکنیکل اسپیکٹاں کہ فار ایگزامپل گرامر چیک ءِ کہ اے سبجیکٹ ورب آبجیکٹ آں، ایشاں آئیڈینٹیفائی بکناں یا اسپیل سجیشن کہتے اے لفظ ءَ رند اے لفظ بیت، ایشی سر بالاچ صاحب ءَ کار کنائینتا، بلے مشکل ہمدا کہتے۔ دومی سر یک مستریں پرابلم ہے، انگلش ءَ اگہ وتی کار شروع کتا، انچو بالاچ صاحب گوشتا، اولی کار بوتا کارپس ءِ ڈیولپ کنگ۔ ترا یک یونیفائیڈ کارپس نیست کہ آئی ءِ سرا درسیں مردم ایگریڈ کہ اے مئے کارپس ایں، بلوچی ہرچی لفظاں ایشاں۔ اگہ ایشانی ویریئنٹ بھی استاں، انو سرے دست مارا اے کنگی انت کہ سرکار ءَ چہ علاوہ مئے کہ وتی نیم سرکاری یا غیر سرکاری ادارہ IBLC ایں، منی دل ءَ انو IBLC اے وتی اے کار ءِ تہا یک سکیں بلائیں کردارے ادا کت۔ پرچا سرکار اور نیم سرکار ءِ درمیان ءَ یک ادارے اور اکیڈمک ادارے، بلوچی اکیڈمی بھی ہستیں، بلوچستان اکیڈمی بھی ہستیں، بلے IBLC یک یونیک رولے۔ منی دل ءَ ایشی لیڈرشپ ءَ IBLC بزوری، کم از کم وتی یک اسکرپٹے ڈیفائن بکن کہ ادا بلوچی ہر اسٹوڈنٹ وانی آ ای اسکرپٹ بلکھی یا ای اسکرپٹ مئے پریفرڈ ایں۔ دگرے لکھتے اگر بگوشی کہ کجا اسکرپٹ ہم لکھنا، سید گنج اسکرپٹ ایں یا اپسلا یونیورسٹی ایں یا IBLC ایں، آہاں اسٹینڈرڈائز بی۔ اسٹینڈرڈائز کنگ ءِ فائدہ ایش بی کہ ما ٹیکسٹ کلیکٹ کت کناں، آہاں ٹیگ کت کناں۔ مرچی دنیا ٹیکنالوجی ہمچو برزا شتگ، چیٹ GPT یک نوکیں ٹیکنالوجی، من دل ءَ لسیں مردم ایشی سرپد بی، ریسنٹلی بوتا۔ اے ایڈوانسمنٹ اے لیول ءَ سر ایں کہ تو آئی ءَ را بگو منا اے موضوع سر ایسے لکھگی، تو من بیچاری اوت میں ایسے لکھی ترا دا۔ اور آ پلیجرائز بھی نہ بی۔ تو ما دومی زبان کہ استاں، آہاں کہ ای اسٹیج ءَ سر بیتگاں، مارا ہما بنیادی کار کنگا رند مارا دگہ ہچ کار کنگ نہ لوٹی، ٹول موجود ہیں لستے، ویب سائٹ، اے ہمے ایریا ءِ سر کار کنگا ما ایشاں چارتا، اسپیشلی ہمے کہ مادن بوکیں زبان آں۔